لكم دينكم ولي دين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. آمنا برب العالمين. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم. إن رحمة الله قريب من المحسنين. دعواهم فيها سبحانك اللهم وتحيتهم فيها سلام وآخر دعواهم أن الحمد لله رب العالمين. ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون. وما أرسلناك إلا رحمة للعالمين. إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا. قل لا أسألكم عليه أجرا إلا المودة في القربى. ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحابك يا حبيب الله. الصلاة والسلام عليك يا نبي الله وعلى آلك وصحابك يا نور الله. اللهم صل على محمد وعلى آل محمد
كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه وأهل بيته وذرياته يا خاتم النبيين. أستغفر الله الذي لا إله إلا هو الحي القيوم برحمتك أستغيث. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. مالک مولا ارحم الراحمین. ختم پاک پڑھا، دو قرآن پاک. اہل خانہ نے جو بھی کلمات پڑھے ہیں، پڑھائی پڑھی ہے، سپارے ہیں، سورہ یاسین ہیں، جو بھی پڑھی ہے، یا رب العالمین تمام کا ثواب اپنی بارگاہ میں شرف قبولیت عطا فرما. مالک مولا پیارے نبی صلی اللہ علیہ وسلم کی بارگاہ عالیہ میں صد احترام پیش کرتے ہیں، میرے اللہ قبول فرما. پیارے نبی کے توسل سے تمام انبیاء کرام علیہم السلام کی بارگاہوں میں صد احترام پیش کرتے ہیں، قبول فرما. پیارے نبی کے والدین کریمین طیبین طاہرین جنتین کی بارگاہ میں امہات المومنین پیارے نبی کی پیاری بیٹی سیدہ کائنات سلام اللہ علیہا آپ کی بارگاہ پیش کرتے ہیں، قبول فرما. آپ کی آل اولاد حسنین کریمین آل نبی اولاد علی خلفاء راشدین صحابہ اکرام صحابیات تابعین تبع تابعین محدثین مفسرین محققین سیدنا آدم علی نبی جینا و علیہ السلام سے لے کر آج تک جتنے بھی مسلمان صاحب ایمان کلمہ گو اس دنیا سے چلے گئے، سب کی روحوں کو ایصال کرتے ہیں، قبول فرما. ریاض بھائی کے دادا دادی نانا نانی اور محمد سلیم صاحب مرحوم ان کی روح کو ایصال کرتے ہیں، مالک قبول فرما. یا اللہ مرحوم کی کامل بخشش مغفرت فرما. دنیا میں رہتے ہوئے جو بھی نیکیاں کی ہیں قبول فرما کے مرحوم کے لیے نجات کا باعث بنا. مالک مولا مرحوم کی قبر کو حد نگاہ روشن وسیع فرما. یا رب العالمین مرحوم کی قبر کی تمام منزلیں ان پر آسان فرما. مرحوم کی قبر کو جنت کے باغوں میں سے ایک باغ بنا. مالک مولا اہل خانہ میں جو بھی حقدار نانکوں میں دادکوں میں چلے گئے سب کی روحوں کو ایصال کرتے ہیں، قبول فرما. ہم سب کو اپنی قبر حشر کی تیاری کی توفیق عطا فرما. اس گھر کو باد و شاد فرما، اس کے رہنے والوں کو باد و شاد فرما. تمام بھائیوں میں اسی طرح اتفاق و اتحاد نصیب فرما. یا اللہ ان بھائیوں کے والد صاحب کو تندرستی صحت والی زندگی عطا فرما. مالک مولا ارحم الراحمین جتنے بھی مسلمان بیمار ہیں تمام کو شفا عطا فرما. وَأُفَوِّضُ أُمُورَنَا إِلَى اللَّهِ إِنَّ اللَّهَ بَصِيرٌ بِالْعِبَادِ. جب تمہیں واپسی ہو یا اللہ لپہ لا الہ الا اللہ محمد رسول